سلام طعنا هبلنا زخبركم من زخبركن نتملكتي نمدلواتنا لايك شير سبسكرايب بمقوار كم تلمود بيتسب كتكونوا بمعدام نابتهم بزرزر زدا حساسنا مزعباتات كنسجر أما حداري زوبا دارفور ميني أركو ميناوي للعصر تشح سراويت التعليم موديوم سراويت السودان هبقربا جزيه كاب إيرترانا بور سودان كاتو مخانا محبيرو لهم أبز حالف وارح بريزيدنت سياسة فوركب سودان عودة كايدو مسابوم برلو لاو بيت مخرن عزاز سراوي السودان ليتنال جنرال عبد الفتاح البورهان زركبو مستفرالي سبب سلطان تهاجر كم استزرار بزفلات يوم أبتان تهاجر بقندو أبكبير كلولاو بوليتيكاون تتاون كلولاوات حلو زركب كوينات مسرز برخوينو أب زرزراتو جن سفيح تنتانتات ونيز وحبلو تانيهم نزل ملكيتو تنتاني قدات مبراق أفريقان ما أخلاي مبراق نزخونا عبد الرحمن أبو حاشم أبزهابو حبريتام أبز وانزي نتي أب معرابي إثيوبيا استخفته بإمارة عرب زموال زلو تادرو معسكر تعليما حيلتات الدعم السريع حساسا بيخور سلازلو كابك عند أجندا زت اتوم كلت مرحتك خون كم زغلي زتنتن بريزيدنت سياسة أفوركينا ببور سودان دحرمتاو مس أبوم برلولاو بايتو سودان جنرال عبد الفتاح البورهان قدماي منيستر سودان كامل إدريسن بس أما حدار زوبا دارفور ميني أركو ميناوي كمونا بومبر بعل مزي دارفور حلاف من قصغاس حرنت فتح سودان دكتور التيجاني السيس تراخيبو كم زتزاتي وند ذكريوم سعود عرب أب زوبا قيح بحري مرقا بمرقا صحيال كتباون تتاون ربحتات كم زلوان نتنا عبي زقيد زلو صلوان يتزوبا موارا درتا حبرات إمرت عرب نممكات تسعر كم زلاون تنتن تحبروم أب سجر كرنا أفريقيا كوينات حد سودان وشتاو زي مرقع إثيوبيانا بمونغوس مران الديسا بان زلوتري أب سوماليا زغتل زلو زي مرقع كمونا بمونغو ريادنا أبو داب نزكير زلو ددر نتزوبانا بكاسالي كلولاو سقات شميم وكم زلو يقلت زي معبالتات زي أب زقلت زلو زلو وان اتي أب مونغو أمريكا إسرائيل إيران نزكير زلو كبيد كوينات اتنا حقرات بفلايد معراب حقرات قديات نايتي ناي إيران ميسايلات درونات كوينن كم زلو عزفلت يوم زي معبالتات زي دمان إيرتراونا بحرقا كتوصل زخل كلتيوم مرحتي بريزيدنت سياسة فوركن جنرال البورهان نزا حدقاز بخمين مكتوب زبل زعباتات زتقوم كم زخوان دماي زقلت زي بوغن مبراق السودان زخفت زحلن زلوق من البات مستياب منغو إيرتران إثيوبيان ويدما إثيوبيان تقراين كوينات انت تلعيلو سفيح زباو ملكة زلو حدقنيا كوينات كفتر كم زخل ونتي زلو سقات ملكيتو عبد الرحمن زتاسا صروم نعبيت نايتي أب معراب إثيوبيا زكار زلو تادرو نتفتات السودان ملكيتو عبد الرحمن كجلس انكلو بز تفرلي منجتات كم نسمعو كساب 10 شح زغون السودانويان تقصيرهم زمصو عصبات وتادرات كاب مدربدا سهرا زمصو عرب شتات زبلوا من اي سدت عرب مالت كوينو اب مدربدا كولل زبلون وسون هاجر يخون دوب زي بلهم بزح تمرت يخون ناي حيمانوت افلط زي بلهم زتاخخبو مخادم يردم اب زحلف وان كاب كولومبيا زمصو بإمارات تعصبو تادرات اب غدن حيلتات الدعم السريع كم تساتفو نترغاغي صنيريوم اب مداي تعليم ون إثيوبيان كالو زيغاتات يساتفو كم زلو دما تنتان غديات مبراق أفريقيا أبو حاشم يزردم نزي نخلتين حقرات حدقا كون زخل معبالتات بحبار نممكات أبز مداي بخلتيوم وقنات كيلو زخل شركنت أبز ملك الدما من لوات سليا وحبريتانا قداس مخانو زغمت عبد الرحمن إيرتروان بزعبا وشتي إثيوبيان كابون زقبر نتفتات زحش فلوطان حبريتان كلهم سل زخل دمان نسودانويانا قداس كم زخونا يزقلس كابزي سجيرو دمانتي بمبراق السودان إيرترا خمس زخل حدقا ممكات عبين بخميني مسألة حدقان يناي قدامنتنا هباب زبل قدات حبيرهم كسرحو كمز تسمع معوك يقلت وانتاني حلاهم حدش عزاز حيلا أير سومالي لاندوان انتخونا إيرتران حيلا أير سوماليا كم بحدش نختسن كابتن كند جامع زبركتت هاقريا كبلي تسامع زالهم ميجر جنرال عبد الرزاق محمود حاجي بساقو إيرترا تبهيل تسوع خوينو حدش عزاز حيلا أير سوماليا خوينو دحر مشامو تمالي بوغي يبيت صفت حيلا أير سوماليا ترخيب اللهم زي قنا والدربع حمد زي ملمن سيمو كونن بجزيو بريزيدنت فارماجو أبيرترا تعليم وسودون زنبرو أستات 10 شح سوماليان وتادرات زمرحن تجرينيا طبيق زملكن كم زخون زنقل اليوم جنرال إيرترا أبزي وان زي شمونت هليكوبترات 4 نفر توجين ترايزون نحيل أير يمرح كوانتالو سوماليا كاب باكستان جي اف 10 شوعات زعينة تواجات نفرت معداق وعلى سلاز فرمت أبزغ صلو عمتها حيل أيرا حد كابتوم زحيلوا بأفريقيا كون تثبيتي جبر اللهم سوماليا قدمي ودكت سرعات زيادة باريل على 7 واقعات نفرت بمونان كاب جبس قتيلا بأفريقيا زعبي حيل أير زنبر حجر من باراون زفلت يوم
حبريتنا قتلوا زخبركم تملكتي ماردا تايمز سراويت مكلخال إثيوبيا كاب تجراين أب محران مملاس عند بتاوسان كم زوسنا يجلس اللهم ناب تجراين فتنا قنوع نزنبروا بلا سراويت مكلخال إثيوبيا عند بتنا بكل محركات وكم زتجبر يجلس اللهم إذا حبريت هالزوج صدمة بوليتيكا وجودات كرنا أفريقيا بتمت كاب زجبروا جازتنيا تتنتانتات بمقرب زفلتون إنجليزا وجازتنيا مارتين بلاوت أب محبروا مرة خبتات إكس جزء زكافلو حاطير تحف كم زملكتو أب كل لمحارة بعطوات حيلتات فانو استخفت صعوق متقعت صعيبو ناب تجراي نقنع زنبرو أبلات مكلخال سراويت إثيوبيا بهند بتوسن ناب كل محارة كوفرو كم زتا جبريو جلسوا زلام أقدموا جزيام محدار تجراي سراويت مكلخال إثيوبيا ناب تجراي كاتو كم منجز فيدرال تزاز كم زورة دز جلس حبريتات تخكل كم زي كونو جلس أنا حقينو بتفت بريزيدنت نزي جزيام محدار ما بمنجد فيسبوك بيلو جزيام محدار تجراي سراويت مكلخال إثيوبيا أب كامبتات سمين إذ كسفر كم تسمع مع تغيير حبريتا يزرجح كم زلم بمتقاس تحبريتا فصوم حاسوتي كبل جليت ونيريوم اب مونغو منجست فيدرال حوحات تبالي حزلو طرينا بكالو زركينات كيمرح شغلو تاب سفن اللوان اتبيت حفت نز مغلط زوصه ابزغنه منجستي فيدرال سراويت مكلخالن ناب تግራይ نخاتو غزيام محدار تግራይ كم زفلط ازغلط حبريتاتا تاب محبراو مرخبتات كزرغح صنيهم يوم ኢትዮጵያ بزعبا زمغلط زهابتو مغلط እንኳን ተዘየለን ተሆነ ሰበስልጣን ኢትዮጵያ በፍላይ بزحلف خلت عامت حتو اف دغ بحري ناي ኢትዮጵያ ናይ ህልውና ጉዳይ በመባል በዲፕሎማሲያዊ መንገድ ይሆን በኃይሌ ዋንነት አፍ ደግ ባህር ከረጋግጥ ዘሎም ድሌት ዝተፈለለ መንገድ ከገልጡ ጸኒሕም ያው መቀደማይ ሚኒስትር አብይ አህመድ ወንን ተኾነ አብ ዝሐለፈ ጥቅም ተኸለተሽን 2023 ዓመት ፈረንጂ አብ ፓርላማ ሀገር ቀሪቦም ዛሃቦ መግለጺም ሕቶ አፍ ደግ ባህር ዘይድ ፈራርስ ተኾይዱ ከም ጸንሕን በመግላጽቲ አብ 2030 እና በ150 ሚሊዮን ክበጽሕ ዝግመት ህዝቡ እሱር ጂኦግራፊ ከውን ከም ዘይግባ አስሚሩል ከም ዝነበረ ዘዝከሪዮም ነዚ በዝተፈለለ መንገድ ከንጸባራቅ ጠንሕ ድሌታት ኢትዮጵያ መሰረት ገይሩ በስመራ ዝርከቡ ዲፕሎማሲያታት ወጻ ሀገራት መጋቢት ዘዓመት መብሪህ ዝሃበ ሚኒስትር ጉዳያት ወጻ ዑስማን ሳልሕ ነቲ በወገን አዲስ አበባ ዝቃሕ ዘሎ በዲፕሎማሲ ሆነ በወታደራዊ ኃይሊ አፍ ደገ ባህር ማዕስከር ኃይሊ ባህርና የመርከብ ጎጎይ ሸውሃት ግታ ይጸውዕ ነይሮም በዝናይ ሕጅ መግለጺ ኤርትራ ድማ እቲ አብ ዝሐለፈ 2 ዓመት ዝካየድ ጸንሕ ተኽተኹ ተግባራት ሉዓላውነትን ግዛታዊ ሓርነት ኤርትራ ከምውን ዘባው ሰላምን ርጋትን ከቢድ ናይ ሓደጋ ደወል ክብል ይዘጠንቀቕ ኢትዮጵያ ኣብ ዝቐረባ መዓልታት ነተመንጎ ክልተ ሀገራት ዘሎ ምትፍናን በዝመልከትና በዝተፈራሊ ወገናት ዓለም ጥራዓን ከተቀርብ ጸንሕት ኮይና መንግስት ፌደራል ድማ ሰራዊቱና በአንፈት ትግራይ የጸጋዕ ከም ዘለውን ሕወሓትን ካልኦት ዱባውያን ኃይልታትን ክገልጡ ጸኒሖም እዮም ሕወሓት ኣብ ዝቐረባ እዋን ዝተፈጸመ ጎንጥ በመጥቃስ በወገን አዲስ አበባ ናብ ትግራይ ዝነጻጸረ ሓድሽ ወታደራዊ ምድላው ይግበር ከም ዝነበረ ይከሲሶም መንግስት ኢትዮጵያ ሕዚ ድማ መጠነ ሰፊሕ ናይ ኣጽዋርን ሰራዊትን ምንቅስቃስ በምግባር ገዚፍ ወታደራዊ ዓቕሙ ናብ ትግራይ አንፈት በምጽጋዕና በካልእ ዙር ደማዊ ኩናት ንምእታው ኣብ ምህንዳድ ይርከብ ይብል እቲ ካብ መቐለ ዝወፀ መግለጺ ሕወሓትን ህዝቢ ትግራይ ስምምዕነት ሰላም ፕሪቶሪያ ክትግበር ከም ዝደልን በመንጻር እዚ ሓደገኛ ሳዕቤን ዘሎ ወታደራዊ ምድላዋት ደው ክብልን አጠንቅቆ ነይሮም በአንጻሩ ድማ በክልል አምሓራ ንልዕሊ 2 ዓመት ብዝተፈላለያ ወዳድባና አስማተን ምስ መንግስቲ ክቃለሱ ጸንሑ ጥቃት ፋኖ ኣብ መወዳእታ ድማ ብትሕቲ ሓደ ውዳበ ዝተኣኸቡ ኮይኖም መንግስቲ ኢትዮጵያ ብፍላይ ንኣባላት ማሕበረሰብ ዓለም ኣብ ዝህቦ መብርሂ መበተታን ጥቃት ፋኖ ከም ዕንቅፋት ዝርብ ሰላም ክጠቅስ ጸኒሑ ሕጂ ድማ ጥቃት ፋኖ ሓደ ውዳበ መስሪቶም ኣብ ትክልል ከበድቲ ውግኣት የካይዱ ከም ዘለው ክግለጽ ጸኒሕሎም ጥቃት ፋኖ ነቲ ፋሓፋሒሉ ዘሎ ኃይልታቶም ብትሕቲ ሓደ ስሙር መሓወር ንምእታው ድርድር ከም ዘካየዱን በተደጋጋሚ ክገልጹ ጸንሑ ኮይኖም እዞም መስራሓት ዕጉታት እኳ እንትኾኑ ነዊሕ እዋን ጸንሐ ዝርብ ዝፈሸሉ ለጋጣሚ እውን ተራእዮም ነይሮም እዮም እዚ ሲኢቡ ኣብ ሰፋሕቲ ከተማታት ታኽለል ብርክት ዝበሉ ኣጽዋርን ምስ መንግስቲ ፌደራል ውግኣት የካይዱን ዓበይቲ ከተማታት ይሃጅሙን ከም ዘለው ዝፍለጥ እዮም بخاله معبالن ፖለቲካው ዘተነጽጋ ህዝብ በመተላለይ ይካልን ክብል ሕወሓት ገሊጾም ህዝብ ትግራይ ኮነ ሕወሓት ካብ መትከላው እምነቶም በመብጋስ ንሰላማዊ መፍትሒ ቀዳምነት በመሃብ ፖለቲካው ዘተክጅመርን ኩሎም መፈላላይ በድርድር ክፍትሑን ክምሕጸኑ ከም ጸንሕ ዝገልጽ ሕወሓት መንግስቲ ኢትዮጵያ በአንጻር ንኩሎም መራሕታት ሰላም ዓጥዩ ካል ዙር ደማው ኩናት ኣብ ምህንዳድ ይርከብ ክብል ከሲሶም ነቲ ህዝብ ትግራይን ሕወሓትን ከቅርቦ ጸንሑ ተደጋገም ጻውዒት በመንጻግ ኣብ ልዕሊ ትግራይን ዳግም ክባን ዕጽዋና ውጁ ኣጋር ሰራዊት ሜካናይዝድን ፍሉይ
ኢሉ ዝወደቦም ኣሃዶታት ተኸቲቱ ካብ ምዕራብ ትግራይ ክሳብ ምብራቕ ትግራይ ዓሪዱ ይርከብ ክብል ድማ እዩ ገሊጾም ካብ ዝሓሊፉ ድማ ናብ ትግራይ ዝላኣኽ መድሓኒት ብምኽልካል ካሊእ ኣርሜናዊ ታሪኽ የመዝግብ ኣሎ ዝበለ ሕወሓት መሃያ ሰራሕተኛታት መንግስቲ ብሓፈሻ ድማ በጀት ትግራይ ንኣዋርሕ ብምዕፃው ህዝብና ናብ ዝባእሰ ቅልውላው ከኣቱ ዓሊሙ ይሰርሕ ኣሎ ክብል ይዝገልጽ በመሰረት ስምምዕነት ፕሪቶሪያ ኣገልግሎት ጀሚሮም ዝነበሩ ከም ባንኪ ዝበሉ ትካላት ልምዓት ጥረ ገንዘብ ከይረኽቡ ብምኽልካል ህዝብና ካብ ዝርከቡ ዝዓቆሮ ገንዘብ ከይጥቀም ብምግባር ካሊእ በደል ይፍጽም ኣሎ ክብል ዝኸስስ ሕወሓት ነዳድን ካልኦት መሰረታውያን ሸቐጣት ናብ ትግራይ ከይኣቱ ብምግባር ነቲ ብዝኣወጀ ጀኖሳይድ ዝዳኸሞ ቁጠባ ዝባእሰ ንምድቃቕ ይሰርሕ ኣሎ ክብል ዝኸስስ መንግስቲ ፌደራል ድማ ሕወሓት ኣብ ትኽልል ዘሎ መሰረተ ልምዓት ብፍላይ ድማ በጀት መንግስቲ ትኽልል ናብ ወታደራዊ መዓላኮ የውዕሎ ኣሎ ክብል ብተደጋጋሚ ክገልጽ ተሰሚዑ ሕወሓት ድማ መንግስቲ ኢትዮጵያ ኣብቲ ከምዚ ዝበሉ ንጸረ ህዝቢ ዝኾኑ ተግባራት ተጸሚዱ ንሃለወ ህዝቢ ንምትላል ንምጭበርባርን ግን ምስ ሕወሓት ሕቡእ ድርድር ይካየድ ከም ዘሎ ብምምሳል ብዕሱባት ሰራዊት ሚድያ ኣቢሉ ካልኦት ሚድያታት ነቢሉ ናይ ሓሰት ወረብ ምንዛሕ ይርከብ ህዝቢ ትግራይ ኮነ ሕወሓት ኣብ ዝኾነ ይኹን እዋን ኩነታትን ንሰላምን ዝርርብን ቁሩባት ምዃኖም ክገልጹ ከም ዝጸንሑ ድማ ይዘረድም ስለዚ መንግስቲ ኢትዮጵያ ይብል ሕወሓት ኣብ ትግራይ ኮነ ካብ ትግራይ ወጻእ ዘሎ ፖለቲካዊ ሕቶታት ህዝቢ ብሓይሊ ንምጭፍላቕን መንብርካኽን ስለዘይከኣል ፈሊጡ ናብ ሓቀኛ ፖለቲካዊ ዝትከኣቱ ድማ እዩ ተማሓፂኑ ዘሎ መንግስቲ ኢትዮጵያ ሕዚ እውን ሕገ መንግስታዊ ሉላዊ መሬት ትግራይ ወሪሮም ዝሓዙ ዕጡቓት ክወፁ ናብ ትሕቲ ወረድ ዘሎ ህዝቢ እውን ሓራ ክወፅን ክገብር እዩ ኣጠንቂቑ ዘሎ ኣብ መወዳእታ ውድብ መሰረታዊ ሕቶታትና ዝምለሰሉ ህልውናና ዘረጋገጽ ብሓድነት ምስ ንቃለስ ጥራይ ዝብል ሕወሓት ከም ወትሩ ድማ ሓድነትና ስጢምና ክንቃለስ ይግባእ ክብል እዩ እቲ ውድብ ኣብ ዘውፅኦ መግለጺ ገሊጹ ዘሎ ኣብ ኬንያ ናይሮቢ ኣብ ሓደ ለይቲ ብዘጋጥመ በርቱዕ ዝናብን ዕለቕለቕን ብውሕዱ 23 ሰባት ሞይቶም ፖሊስ ብዝገበሮ ጻዕሪ ኣስታት 30 ሰባት ክድሕኑን ከለዉ ብዙሓት ካልኦት ግን ናብ ሩባታት ከም ዝጠሓሉን ገሊኦም ድማ ብኤሌክትሪክ ከም ዝተሃስዩን ይሓቢሩ ዘሎም ኣቲ ንብረት እውን ከቢድ ዕንወት ከም ዝበፅሐ ክግለጽን ከለዉ ብዙሓት ጽርግያታት እውን ክዕለቕሊቖም ኣሎም ኣብ ውሽጢ መኻይን ዝተዓፀው ሰባት ንምሕጋዝ ሰራዊት ኬንያ ተዋፊሩ ኣሎ ናብ ማዕረፎ ነፈርቲ ኬንያ ዘቕናዕ ነፈርቲ እውን ጉዕዘአን ናብታ ብግማግም ባሕሪ ትርከብ ከተማ ሞምባሳ ክቕይራ ተገዲደን ኣለዋ እቲ ትማለ ቀዳም ድሕሪ ቀትረብ ዝወፀ መግለጺ እቲ ብርቱዕ ዝናብ ሮይ ዕለቕለቐ ስዒቡ ሕማቕ ኣጋጣሚ ኮይኑ ክሳብ ሕጂ 23 ሰባት ሞይቶም ኣለዉ ዕንወት ንብረት ምዕፃው ጽርግያታት ምምዝባል ነበርትን እውን ኣበጊሱ ኣሎ ኣብ ናይሮቢ መንገዲ ሞምባሳ መንገዲ ኦሆሮ መንገዲ ኪሪያንጋን ገለ ክፋላው ራጃ ዌስትላንድን ዝርከብ ቁልፍ መንገድታት እውን ብማይ ዕለቕሊቖም ኣለዉ ሰብ መዚ ኬንያ ነበርቲ ብማይ ዝተሸፈነ ጎደናታት መስመራትን ማይ ካብ ምጥቃም ክወጠቡ ክመኸሩን ከለዉ ህፁፅ ረድኤት ዝህቡ ሰባት ድማ መራሕቲ መኻይንን እግረኛታትን ይሕግዙ ኣለዉ ኣብ ናይሮቢ ዝቕፅሉ መዓልታት ዝለዓለ መጠን ዝናብ ክዘንብ ተኽእሎ ከም ዘሎ እውን ዝሕበር ዘሎ ኮይኑ ኣብ ካናዳ ድማ ኣብ ሓደ ጋራጅ ብዘጋጠመ ሓደጋ ክልተ ኤርትራውያን ሞይቶም ተባሂሎም ኣብ ካናዳ ክልተ ኤርትራውያን ዜጋታት ማዕጾን መስኮትን መኪና ተዓጽዩ ከሎ ሞተር ወሊዖም ኣብ ጋራጅ እናሰርሑ ከለዉ ብሰንኪቲ ካብ ሞተር ናይታ መኪና ዝወፀ ዝነበረ ሓደገኛ ካርበን ሞኖክሳይድ ሕፅረት ምትንፋስ ኣጋጢሞም ብዘሕዝን መንገዲ ከም ዝሞቱ እዩ ገለ ኤርትራውያን ንጥፍቲ ማሕበራዊ ዝዘርጋሕ ዘሎ ሓበሬታ ኣመልኪቶም ካብቶም ግዳያት እቲ ሓደ ወዲ 15 ዓመት በረኸት መርሃዊ ኮይኑ ካብ ካናዳ ካብ ዝነብር ኣስታት ሓደ ዓመት ዘቑፀር ክኸውን እንከሎ እቲ ካልኣይ ድማ ጽንዓት ዓንደ ሚካኤል ዝተባህለ ኣብቲ ሃገር ንኽልተ ዓመት ዝቕመጠ እዩ በዓልቲ ቤቱ ድማ ብዝቐረባ መዓልትታት ከም ዝሓረሰት እቲ ሓበሬታ ይረድም ዝኸበርኩም ንዝኸበርክን ተመልከትና ሓበሬታታት ሰዓት በዚ ኸምቢትና ንሰናይ ምክትታልኩም መስኪና ሰላም በብዘለኹም መናኹም ይኹን